السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بشر المنافقين بأن لهم عذابا أليما۔ الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا۔ وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں براہندگ و بیل و براتاں و مئے شہبانکیں مات و گہار و مئے چک و اولاداں۔ حکم ات ہما ہبرا کہ کنت، ہما عمل بکنت۔ یا ایھا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ، دگہ یک معنی ہمے ہم ہست۔ ما گوشیں ما مومن ایں، بلے وتی کردے تہا ہم ایمان پیش بداریں۔ و اے گپ زانگی ایں کہ انسان تہا چے ہست، ڈنا ہما چیز پدر۔ کل اناء یترشح بما فیہ۔ ہر یک درپے پٹینیت ہما چیز کہ آئی تہا ہا۔ مشکارا اگر شیر ما، شیر پٹ، آپ ما، آپ پٹ۔ ہچ چیز مان نہیں، ہچ چیز نہ پٹ۔ نو کار گیشینگ بوت، ہما کسانی کہ ثم ازدادوا کفرا، شتنت و پدا کافر بوتنت و کفر تہا شتنت۔ ادا نو منافقانی بارے۔ ایمان، کفر، نفاق۔ منافقانا ادا وارننگ رسگائیں، آیانا بیہار رسگائیں، تاکہ اگر نصیبش ہا وتی راہ بدل کنا، اگر نصیبش نہیں گڑا حقیقت گڑا ای بی کہ ان اللہ جامع الکافرین والمنافقین، ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا۔ اگر انگر نہ آیا، گڑا منافق و کافر یک جاہ یک مشت جہنم برگ با۔ یعنی نفاق کفری، نفاق کفری۔ اے نام سیاں، بلے چیز یکی۔ شرک، بت پرستی و ہمائی پیمیں شرک، کفر، نفاق۔ اے ہر سئیں چیزانی بن و بیہ و بنیاد یکے و آیانی جاگہ ہم یکے۔ خیر۔ نو فرمان کن کہ بشر المنافقین، او پیغمبر، منافقان مستاگی بدے، آیانا بشارت بدے۔ مطلب ایش کہ آیانا پہ دلجمی و اطمینان بگوش کہ جناب عالی، اے راہ کہ تو گپتا، اے تر جہنم با۔ بشارتش بدے کہ بأن لهم عذابا أليما، پر آیاں یک دردناکیں و درد دیوکیں عذابے جریدہ ایں، تیار ایں۔ کئے منافق؟ الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين۔ اے ہما کسان کہ مومنانا یلہ کنن تو مومنان جاہا کافرانا وتی بیل و براہندگ گران۔ اے آیانی عادت انت۔ گڑا اے چیا چش کناں؟ اللہ ءِ حکم ہمشیں کہ شما مؤمن وت ما وت برات ئے، وتی براتی ءَ بدارے، براتی ءِ سرا زندہ ببے۔ گڑا شان چہ تکلیف ءَ گپتہ کہ مومنانی موجودگی ءَ و ہستی ءَ شانی دیوان گوں کافران ءَ، شانی لین و دین و گر و دے گوں کافران ءَ، نندگ و پادایگ گوں کافران ءَ، شور و صلاح گوں کافران ءَ۔ الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين۔ آ جاہے و شانے و شرفے کہ کافر ءَ دینت، مومن ءَ نہ دینت۔ انچو کہ مرچی دورے بازی ہستاں، اللہ نجات بدے۔ چیا چش کن؟ أيبتغون عندهم العزة؟ ایشانا اے کافرانی گورا عزت تلاش و شوہازیں کہ ہمے کافرانی گورا نندگ و پادایگ و گناہاں یکجا ورگ و یکجا ریچگ و یکجا چٹگ و ہمے کارانی سرا آیانا عزت رسی۔ اے آیانی بے وقوفی انت۔ فإن العزة لله۔ ہرچ عزتے کہ ہست، آ درا اللہ ءِ دستا ایں، اللہ ءِ اختیار ایں، اللہ ءِ وتی ایں تمام چیز۔ کسا چے دنت چہ ہمے عزت ءَ، آئی مرضی۔ چند سال پیسر تر، دیر نہ گوست، یعنی چہ مدینہ منورہ ہجرت ءَ، ہجرت ءِ دور ءِ خبرے کہ دمگ ءِ، مکہ مکرمہ ءِ کلیں دمگ ءِ معزز تریں مردم، مڑادار تریں مردم، نامی تریں مردم ابو جہل ات۔ نزور و بے وسیں مردم حضرت بلال و آئی پیمین اتاں۔ کموکیں وقت ءِ تہا اے تمامیں راہ و جاہ بدل نہ بوت۔ عزت پہ مسلمانان، پہ ہمے بلالی پیمیں مردمان نیاہت و ذلت پہ ابو جہل و آئی پیمین۔ فإن العزة لله جميعا۔ گڑا زانگ لوٹی کہ عزت خاص اللہ ءِ وتی ایں و اللہ ءِ مرضی ءَ اے عزت بہر بی۔ پہ تئی مرضی و منشا ءَ نہ، اے عزت بہر کنوک اللہ۔ و اشانی اے دگہ عادت ہم ظاہر بوگ ءَ انت۔ قد نزل عليكم في الكتاب۔ اللہ وتی اے کلام ءِ تہا وتی اے حکم ہم ایر گپتا، وتی اے حکم نازل کرتا۔ اے حکم چیے؟ اذا سمعتم آیات اللہ یکفر بها ویستهزأ بها فلا تقعدوا معهم۔ وقتی کہ شما گندیت اللہ ءِ آیتانی سرا تواضع و ریشخند و طنز و ٹاکور بیت، یا اللہ ءِ آیتانی بابت کفر بیت یک دیوان و مجلسی تہا، فلا تقعدوا معهم، اودا منند، اودا منند۔ ہما وقتی اودا منندے کہ مردم اے پیمیں ہبر مکننت و انچیں ہبر بکننت کہ عام خبری بہ بی کہ آئی تہا دین ءِ توہینے، اللہ ءِ کلام ءِ توہینے، چین چیزے مہ بی۔ و اگر شما اے خبرا نزورت و نندت کافرانی دیوانا، ہر صورت آ قرآن نعوذ باللہ توہین کننت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں وجود یا آئی کرد سرا طنز و شگان کننت، و شما نندے گڑا ہندت، انکم اذا مثلهم، انکم اذا مثلهم۔ گڑا شر بزانت کہ شمئے و آیانی معنی یک۔ شما ہمایانی پیما لیکگ، شما ہمایانی وڑا قرار دیگ۔ گڑا چی بی زانا؟ اگر اے خبر، گڑا دومی نتیجہ اے در کیت کہ ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم۔ اللہ رب العزت نز کاریت و مچ کنت و جمع کنت و یک جاہ کنت منافق و کافرانا جہنم تہا جمیعا، یک جاہ، یک جاہ مچش کن، لوپش جنت و دورش جنت۔ گڑا مرچی شمارا فرصت۔ اللہ رب العزت فضل و مہربانی ءَ چہ غزوہ بدر ءَ رند اے بیماری ءِ اثرات گیشتر بوت۔ مسلماناں گوں کسانکیں لشکری ءَ شت و کسیں بلاہیں فوجے جت و بست و کشت و ملام کرت، بندی کرت و آ۔ گڑا گیشتر منافق بوتاں، یعنی منافقی چہ وتی گیش کو، برے پہ مسلماناں، برے گوں کافر۔ و ہمے پیما ہر عملے، ہر چیزے، ہر راہے، ہر جاہے اشانی یک سبب بوتا کہ اللہ رب العزت اشانی، رسول صلی اللہ علیہ وسلم را اللہ رب العزت ما درحالا سہی کو کہ ادا یک بیماریں گروہے ہا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا ہم و صحابہ کرام وت ہم چیزے محسوس کرت و دیستش و ہمے ہبرا برے برے گپ و تران ہم بوت۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ سگ و برداشت معاملہ دیما برا، تاکہ اللہ حکم کہ خلاص۔ اے تمام نصیحت اتاں، پنت اتاں پر آیاں کہ بچارے وتی راہ بدل کنے، وتی رسم و رواجاں بدل کنے، اللہ گورا رجوع کنے، اللہ کریم ہے، اے مہربان ذات شمارا انگہ بخشی، پرے ہبرا پرواہ مدارے۔ نصیب ابو بازینی برتر رکھ۔ خالص و مخلص مسلمان بوتاں۔ لہتینا وتی کفر تہا وتا کشت، لہتے نفاق تہا مرت و شت و گار بوت۔ و اللہ رب العزت آ نفاق را ہما دور و ہما زمانگا دفن کرت و خلاص کرت۔ آ نفاق مرچی تلاش مکن۔ اے مگو کہ اے منافقی، آ عبداللہ بن ابی وڑینے، آ فلان وڑینے۔ نہ، اے اجازہ نہیں تر منا، اے دور ما۔ ہما چیزے ہیل و عادت ہستن منافقی، آ ہیل و عادت اگر کسی تہا ہستن درش بکن۔ چیا کہ منافقیانی عادت ہمیش اتاں و اے عادت زیب نہ کہ یک کلمہ گوئیں و یک ایمانداریں مسلمانی ہے وجود تہا بوت۔ گپ دیمترا روگا انت و انشاءاللہ دیمے دیوانا اے خبرا دیما بران کنیں گوں ہمے عرض و فریادے کہ پروردگار مارا خالص و پکا و مخلصیں ایمان نصیب کنات و کمی و کوتاہیاں درگوز کنات چہ وتی گنجاں، چہ وتی مہربانیاں، مئے دنیا و آخرت پروردگار وتی رحمتانی ساہگا جاگہ بدیات مارا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.